گوری بلوچستان کن گوری بلوچستان کن جی یکرندے پدا شمارما و دمار چھے خصوصی ٹرانسمیشن تو کا وشت کنی انچو بانوک ترہ یاد بھی مساری گشتگا کہ مارا لگتی مٹیریلسٹک چیزاں جس طرح کا پتران کنے گی ہیں بلوچے کلچر تو کا امودائی ویلیوز کا ہیں نارمز کا ہیں امودائی مٹیریلسٹک چیزاں چونکہ مان ترہ یاد بھی سو بسردی خدانی شوق تعریفی کو تگا او تو پتا منی بھی ونڈے تعریفی کو تگا بلے نو جو میں گیسٹ اتگا منع لگ گئے کہ میں گود آہانی میں پوشا کہانی دیما کم وہ بھی اچھا گون نبا وجہ انچو کہ شما راما ووتی گیسٹاں پیش دار ہیں بالخصوص چا کوئٹا چھے مرچی وش نیوز پروگرامہ اتگم شم بلاہیں پندے کاٹتا یہ نہ صرف میں پروگرامہ بلکہ اوورال پورے پاکستان آر چھوڑے ٹی وی شو بباں سوشل میڈیا بھی ایونٹ بباں پی ایس ایل بھی دیگا ہزاراں ایونٹ ہستاں ای شانہ صوبہ پاد کایاں ایونٹانی توکا شپا پاد کایاں ایشانی واق سکباز مشہور ہیں یہ کہ بلوچی میں لباسا کے ورائے کنا گودھنگ کے ورائے کنا پوچھاں ورائے کنا یہ ترہ موشیشہ شرشر مردمانی دل دور داتگاں دل کٹے تگاں بلوچ وقت لباس شمارہ چاری کی بلوچ کے وقتہ چھونے لباس وراکتا چھونے پوشاک وراکتا چھونے پاگ و دستار بالخصوص آئیر جو لٹ دستا بوتا یہ شمارہ چاری کی مرچی مہ درمیانہ موجودہ ماں مردم بنو تیتلا مردمانو سرپت بوتا ماں کئی نامہ دے گا انہا بالکل میں گونا موجود ہی واجہ بیبر چکویٹے چھے باز سفر کاٹے تا دور چھے اتکا وجہ باز منتوار وشت کنی تروتی پروگرام ہے تو کا بخیرات جیسے کہ انچو کے شما چاہ رہا ہے کہ بیبر جو گیٹ اپ میں سردار ہے گی مانو چیوشے بالکل اما وقت مہاراج مہاراجہانی پورا منہ یاد دور ہے منی دل اچھے آئے گئے کانوب کلات دربار لگتا بادشاہ نشتا منو تو آئی وزیر و غزیرہ آٹی میں جنکا نا منی دلنا وزیر یہ چھے کیبنٹ تو کا باہر نداتگی باری داتگی ترابی میں یک عہدہ داتا یہ بادشاہ انو بسمت کے دربار ہیں سردار صاحب نشتا نو سردار آرہ مارا آٹی میں میڈیا و سردار دیما گپ جنگی منی دلنا گنجائش باری بوتا و نبوتا بلے نو ماں سردار گھوما ادھر لگتے جوست کنے جوست یہ شبان کے سردار صاحب چو شوق چو برہد دے گئے سردار کو ہنی وفادار بھی سردار ہم وراہاں ماشاءاللہ پروٹوکولا بچار یقین باور کو مائشانی پاک کی دیستگاں مائشانی پوشاک دیستگاں ایشانی پوچھ دیستگاں ایشانی لٹ دیستگاں چون شوق دے گا بانو ماشاءاللہ سردار جوڑ بوتا نشتا سردار جوڑ چیم دا سرداری اور تئی دوچا حبیت بھی سردار دوچ لاجواب منا ببخش ماں سردار دوچانی شتر تعریف کنگا ہوں تئی کنگا نو چیئے کہ سردار سخت برہد دے گئے سردار صاحب ترہ ماں پروگرامہ وشت کنے بیبر تو پورے ہیں پاکستانہ شوز کتا پاکستان تو کا جدائیں مردمانی گما کار کتا ٹی وی چینلانی گما کار کتا تو منا بگوش کہ یہ جو لباس تو ورا کتا اشیا تو بالخصوص یکروچے ورائے کنے یا اشیا ہمروچ تو ہمیں گیٹ پہ توکا یا بلوچ ہمروچ ہمیں گیٹ پہ توکائیں یہ باپتا تو چیزیں ہمارا سرپدی بھی دے بالکل بلوچی براوی دا خبر کرنا بالکل بیسٹ ہیں براوی بھی میں زبان ایشی خوبصورتی ہیں منی بلوچی کا میں کمزور ہمیں خطرہ براوی دا خوبصورتی سر پیدا ہے بھی کہ بلوچ زبان بلوچ قوم ہے دو زبان سی زبانہ بلکہ سندھی زبان ہے میں بلوچی میں زبان ہے براوی یہ پروگرام ہو یہ گپ پہ دیوانے تو شوق تر کرے ہمارا وشی بھی تو براوی ہے گپ جنے بالکل پوچھا تھا مثال لیتے نا کہ نہ پوچھا تھا بعض قیمتی ہو سے ثقافتی ہو سے قیمتی ہو گڑاؤ دن کے نیاڑی تا پچھک بریرہ خواتین تا دا نیاڑی مو غیرہ تا اینڈ میڈ دا دوتیا مو غیرہ تا تو دا نا قیمت باز زیادہ مرے گی ارا نیاڑی نا مشین والا مرے کو باز سستا ہے ارا کہ اینڈ میڈ مرے دو مو غیرہ نیاڑی کو نزیہ باز ایلو لگے اور نہیں نندہ کا تعریف کرے اس کے سردار نہ ڈریس سردار نہ لکھب اور باز زبردست باز مزہ کرے دا گڑا بالکل دن کے سنگت ہے کہ نسلوں کو شوون پد والا خلپس کرے کہ یار نہیں ننے سپاہی جوڑ کرے سکے ڈریس تو بالکل ڈریس نہ انسان نہ کرے کلم بلہ گڑا ڈریس ہے ڈریس انسان نہ اصل پہچان ہے ڈریس کرے انسان نہ اصل تعلق ہے اور دا کرے دا کہ چمڑے نہیں کھنیں گا دا کرے مرو نہ چمڑے سے وقت جڑی کرے سردار تھا ماک دا بلہ بلہ اینو بگا تو شکار باز ایلوے شکار کرے رہا شکار مشتیا مرو تا تو دا مرو نہ چمڑا گن جوڑے دا کرے گرمی یک خٹی کرے انسان نہ جسم کرے گرمائش رات کی گاگ اور بعض علاقہ دن کے کوئٹہ مرے دا جگہ بعض یخ مرے بلوچستان علاقہ
توڑے مخلوق پین گڑا تسل چمڑا مس بیڑیا نہ مسک اور بعض اوقات ترکی زبان ہٹی کرے شیرانہ چمڑا مس وہ گڑائے بینک تو دا کرے دا کراچی ڈی بینک مفس کمارا دانہ برے کک گرمیاش نہ وجہ دا کرے دا دے دا پورے ایریا دم گرم ہے باقی جسم سے ہے دا چمڑا کرے انسان گرم تخیق محسوس جسمانی سادار مرک وہ دے یخ کپک تو اندھا حسابت کرے دا چمڑا نہ اندھا فائدہ کہ انسان جسمانی طور گرم تخیق دا گڑائے بہترین. چونکہ بانو سردار صاحب گپا ہے یعنی بیبر گپا ہے کہ آئی لباس سرا جو خرگوش کے چمڑائے ہستے ہیں اچھے واسطہ داشتہ یہ لباس ہستے ہیں بالخصوص ہوتی لباس گما گپا ہے تو انہوں میرا بہو یہ پاک چون لگا بیبری جو سرا ہستے ہیں تو بڑے بیبر کا جو سکھیں یہ پاگ آئیر چھپے میں آشا پروٹ سرائیں تھے کہ انہا ہاں بیبر پاگا تو روچ سرا کا نہیں یا نا بس بالخصوص روچانا میم اصل ڈی دادے کے کلچر ڈے ہر ٹائم بریک نہ کلچر ڈے منائے فینا ہے تو زیادہ تر سوشل میڈیا کا کمنٹ بریک آپ لوگ ایک دن کے بلوچ ہے تو بدقسمتی ڈی نہ دا پاروی مرے کہ ہم ہمیشہ کے بلوچ نہ ہمیشہ نہ بلوچ اور لازمی اف کے نی دستارن بلوچ تینا کردار ہم بلوچ جوڑ مرک دا اسے کلچر ڈے سے عام روٹین ڈی دستار بیننگ اسے نبی نہ سنت ہے لازمی اف دا کرے نبی نہ سنت ہے کرے ہمیشہ قائم تخنگ 100 شہید نہ ثواب ہے تو بالکل بعض اوقات دا گڑا مرے کہ انسان ماحول نے حسابت چینج مرے دورہ نے حسابت چینج مرے مست کہ ننا اصل بلوچ سردار دستار کرے رہے بلو دستار رسول اور وہ بینا رہتا اور دا سے کرے دا موجودہ دورہ ٹی دستار رکم چنک مرے ساکننگ اٹھی ہو ہر ٹائم تو 50 میٹر گزن شروع مسور ہے دا تو 20-15 مخلوق پہ گخص کے کم چنگو دستار مرے جوانی لیکن دا دورہ ٹی کرے دا موجودہ کہ دا سکے کلچر تے نرفینے مست کلچر خالی سی بیٹی جوڑ مت سکے کاریم کلچر کرے کوئٹہ شہر اس کا بس واللہ نوجوان کاریم کریر میڈیا دا ہے کراچی ڈی دا دے شروع مس ریلی پیش تمار کلچر ڈے واللہ دا نزی یہ کاریم مرسا اینو الحمدللہ متحدہ عرب امارات اٹی 2 مارچ قومی سطح کا جوڑ مرے تو دانا کل کریڈٹ کرے نوجوان تے کرے بالکل اگر نوجوان تینا کلچر ہے بٹک نوجوان پائک کی دا گڑا ایکسپٹ کپر ہے کہ ننے مخلوق پائک آپ ایک دن کے بلوچ ہے لیکن دا گڑا ہم ایک دن کے بلوچ ہے نن تینا کلچر ہے ایکسپٹ کی نا ٹھیک ہے اصل گڑا کلچر نن تے کہ نی تینا چھنکا دزیے شفقت کرک دا کلچر ہے بعض وشیں کا پتن تئی شمیں ہمیں جو بلوچ 2011 چے بی یا 2009 چے نوجوانہ یہ چیز دیما آرتگا نوجوانہ ہوتی کوپگا زورتگا مرچی بکول تیا کہ امارات وڑیں جاگا کہ بلوچ ثقافت روچ منائنک بہ گئیں اور یہ ادارہ کہ من تو نشتگم وشا بھی شوقیں اندازیہ شوقیں وڑیا وتی کارو پروگرام کو تگم یہ مثالیاں سر سکباز مثالیاں اور یہ ہمارا منگیاں شمیرہ اپریشیٹ کرنگیاں سر تو منا بگوش کہ تو انچو کے ساری گپائے تھے کہ تی پورا ہی شمے گروپ ہیں سنگتے یکی تو تی گروپ تارپا بکم دومی شمے جو فائنینشل ضرورت استان شما ایشن چون پورا ہے کنے شما ہمیں کارا کنے گئے سر گروپ نہ بنے کلچر ایمبیسیڈر اثر دانا کاریم دادے کہ شارٹ فلم جوڑ کے رہے پاکستان لیول اور پروفیشنل لیول نن کرے ونرون آل پاکستان لیولم ونرون بلوچستان نے ریپرزینٹ کینے اور پاکستان نہ گیٹ کے ایم ایس ایل میچ اک مرے پی ایس ایل نہ کوٹا اسٹیڈیم اٹھی تو وہ ٹیم نے نہ کردار مرے اور اٹھ کے پروگرام مرے رہا گورنمنٹ نہ یا ایرو لیول وہ ٹیم نے اٹینڈ کینے تو ننا سے بلو خواہش ہے سوچ ٹی وی پروگرام کرنے گا ثقافتی چینل ہے تو الحمدللہ دام پورا مسک تو پارنگ نہ مقصد دا دے کہ وش نیوز کرے ہمیشہ تینا کردار مونت خانے کلچر اٹھی جن کے اویس اقبال صاحب نہ سے بلو کردار سے داٹھی نوجوان تے مونت اٹھی کردار بلوچستان نہ کراچی نہ ڈکو کی ٹیلنٹ شو کرنے گٹھی ہے دامو ایت مرے کے پے ایرے کوئلہ کو جو ہے ایرا بنا کر دکھا رہے ہیں وش نیوز تو ننا اصل کلچر دا دے اصل کلچر نہ پیغام اندا دے کہ ارا گڑا کے کم میں او دے آئی لائٹ کرک دا وش نیوز نہ کھارے میں اور وش نیوز دا گڑا ہے بعض فخر اٹھی نشان تنیں گٹھی کہ ننا کمزورنگا یوتے آئی لائٹ کرنے گٹھی پورا پاکستان اٹھی اور دانن کی کرے سے بعض خوشی نہیں تسے اور بالکل
बेहतरीन ये गप में अंशों के शुमा गोशदार गए वाजा सरदार साहब बीबर यानी गप जन गए इसी तोका मौसी बानो तो चिव से वाजा मैं दरमियाना मौजूद इसी वशी आवाज़ गोशदा है गोशदारा नदारा बिल्कुल मौशा अमाना चे एक सॉन्ग में अशकने अमान बाज वशी सिंगरे बाज जवाने सिंगरे अमाना चे सॉन्ग अशकने पदा साड़ी बैंक बाज वश ये शावजा सालों के मनी कोशों से मौसिन जान सालों के ये तइदला मनी नामा गिरे का नया ये परवाने मरचा आग जगह सरदार साहब सूर्य गप बैठे मनी इतना मना नाजे न गया बेरल सकबाज वशे और बलोचे कल्चर तो का जो सूरानी द्रोशों में आइसरा मुशी गपुत्रान कने कम मुरंदा बले सरदार साहब निष्ठा कमो सरदारे गोमा गप जने और सरदार पागे गोमा और देवी चीज़ा आनी गोमा सरदार साहब जैसे कि अंचु के सारी तो हुशगाए थे कि ते जो शुमार में जिस तरह पागे बाबता के पाग चोने के शुमा आम साहता सराय कने ते या अमरू सराय कने ते इसी बाबत तो गप्पे भी स्टाइल डिज़ाइन बिलखसूस ये कुजा पाग गुशक भी मरी पाग गुशक भी या बुकटी पाग गुशक भी या इसी अर्चुशी नाम ही नहीं जियो असल के दाना डिज़ाइन है बालाज कट मतलब मरी हाँ बिल्कुल बालाज कट और मुख्तलिफ डिज़ाइन बरीक कलर रोटी फ़र्क बरीक असे दस्तार मरेक वाइट असे मरेक मौन गए मुठम दस्तार बेने रखे आरा टेम उराटी फौदगी मरेक या इंसान नज़िया ज़ख़ामस बरेक और जंग आना टैम करे उतना दस्तार बेने वो मौन गए दस्तार मरेक और आरा टेम के वो सरदार मरेक अमन निशानी पियो नहीं मैं दस्तार वाइट में दस्तार अमन निशानी है और असल अटी करे तारीखी हिस्ट्री अगर नखानिन बलोच कौन करे हमेशा दाद सारे दाड़ बेने के दाना मकसद दादे के हमेशा बलोच करे तेना कफन तेना काटों में देखे पेश दमने के दाए करे से बलोच ना बल्लो गैरत ना से अमर दादे के मौत खुरी पक बलोच कौन हमेशा तेना बहादुरी टी तेना फख्र टी तेरा हर बंदा का गमंड अल्लाह दोस्तफ ई तना मकसद दादे गमंड ना इंसान ने करे से कौम मरेक पहचान मरेक शुजरा मरेक इंसान दागड़ा नज़िया फ़ख्र महसूस मरेक के कना ख़ानदान इस्लामी ख़ानदान हसन बनने गठिए नन सरदार चाकर आज़म ना कौमन बनने गोल तो दा करे ना असल पहचान दा दे कि नन दाइनो पका तो कौम परस्ती बाजमस हर जा गए ना कहे कौम और इतबे इतफाकी जंग वजहते ईदा कौम लेकिन नन दागड़ा उस अंदर है कि नन मुसलमान बद नम बलोच हूँ बस बलोच ख़त्म दास करे नन तेना कौम परस्ती तमान तेना आरसिट पैक ई दागड़ा शुरू में सुनी मुस्तनद और जवानस ऐनो पगा के दासे मोबाइल करे कुल बेकार करे ने अस वरना तेना बल्ला तेन टाइम तिनिंग बलोच कौम करे नने डेली दा अंदई तकी ने कट नने कमेंट तक भरे रहे कि आप एक दिन के बलोच है आपको ये वो नंपाना भैया हम एक दिन के बलोच है लेकिन कल्चर जो है हम अपने कल्चर को सपोर्ट करते हैं कल्चर जो है असल कल्चर ये कि आप अपने बड़ों की इज्जत करें अपने बच्चों पे शफकत करें दाना डेली ने कमेंट दाना वीडियो बयान दादे के आप अपने बच्चों पे शफकत करें आप अपने बड़ों पे रिस्पेक्ट करें अगर नंते ना बल्ला तो रिस्पेक्ट के ना नंते ना बल्ला तो तौर तरीका का खान है अगर नंते ना कल्चर ख़त्म के ना तो कौम कौम मना कि एलो ना तारीख ना कल्चर ख़त्म मस आए कौम निस्त नाबूद ना सरदार साहब बीबर तई गप पंचो वशा मन यकीन बावर का तो गप जम गोशदारी रास्ते गप्पा हकीकता बलोच कल्चर द्रोशुम भी हमेशा के तो बयान करने गई बिल्कुल भले मैं मजबूर ये छे कि मारा ब्रेक ने मगा भी रोगी है ये तो सरपद है मामला ना चला ना भले मैं गुशक लूटी उती चारों का ना के मैं संगत यानी सरदार बीबर सरदार मजाका गुशने मैं ब्राते मर्द में भले आहानी रुपये एक क्वेश्चन सौते बिलखसूस हमें 2 मार्च वासा तैयार होता ब्रेका चरण शुमा ये वरना गेंदे सरदार पौजम ये पौज कटवी बुढ़ा ये ठीक जोड़ भी ठीक यानी संगत जोड़ बस संगत पतायदा मारा बलूची चापे पेशदारा भले ब्रेका चरण पूरी बलोचिस्तान की जी